الكلب أوفى من الأصحاب بالأمة، يوقف بجنبك إذا في حالتك تعبان. الصاحب الجيد ذي همي كما همه، يفداه قلبي وله باقلع الأعيان. والصاحب النذل تحت الساق والجزمة، ذي يطعنك في غيابك يعتبر شيطان. النذل لو قد رفعته قدر فوق حجمه، تلقاه يغتر ويعمل حالته سلطان، وهو مجرد كما قال المثل شمه ما له مكانه وعاده عندنا دوشان. يغتر وحتى إذا دقيت في رقمه يطنشك، شاف حاله رجع يهتان. قولوا له الجيد لا يخرج على الرسمة، ولا يخون الوفاء والحب والإيمان. ومن بتحسن عليه بالحب والبسمة، قولوا له إنه جزى الإحسان بالإحسان. وخاين العيش ما له عندنا بصمة، وناكر الحب ما له عندنا أثمان. ما عاد عندي لنذل المرجلة رحمة، يحرم علي كلامه كان من ما كان. لو كان رقمه معيب أحذف أبو رقمه، ما لي شرف في صداقة قربي خوان. أصاحب الجيد مثل البدر في الظلمة، وفي غيابي يظل هات في رنان. يشتاق لي لو أغيب يومين من يمه، يصون الصداقة وحب الأخ للأخوان. وذي يقلب كما الحربالة اللمة، ما هو برجال هذا يشبه النسوان. ما عاد يرتاح إلا لو أكل لحمه، لحمة خويه يظلي بالهوى طعان. طلاق ما عاد بعطي للغبي بسمه، والطز به ذي يقلد طاهش الحوبان. مستمع الكريم، قصيدة من كلمات الشاعر أبو عتاب المريسي.